अस्सलाम वालेकुम नाजरीन, हमारे YouTube चैनल लर्न ऑनलाइन विद फैजान खान में आप सभी का खुशदिली के साथ इस्तकबाल। दोस्तों, हमारे साथ मौजूद हैं हमारे स्पीकर मौलाना मुस्तफ़ा नदवी मदनी साहब, और आपसे गुजारिश है कि इनके मौजू से रिलेटेड कोई भी सवाल अगर आप पूछना चाहते हैं तो ज़रूर हमसे रब्ता कायम करें। साथ ही हमारे इस चैनल को लाइक, शेयर और सब्सक्राइब करना ना भूलें ताकि अपलोड होने वाली हर वीडियो आप तक फ़ौरन से पेश तक पहुँच सके। बेहद शुक्रिया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सोशल मीडिया की अखलाकियात, इस पर बात होनी चाहिए। आज सोशल मीडिया का दौर है। व्हाट्सएप, यूट्यूब और दीगर बेशुमार जो हमारे सामने वसाइल हैं, इन वसाइल पर क्या हमारी अखलाकियात होनी चाहिए, किस अंदाज में हम गुफ्तगू करें, और ख़ास तौर पर अगर हम दूसरे के बारे में अगर कोई गुफ्तगू करें तो क्या दायरा होना चाहिए, क्या वसूल होने चाहिए, इस पर आज गुफ्तगू होना बहुत ज़रूरी है। इस वजह से कि सोशल मीडिया के ज़रिए जहाँ बहुत सारी अच्छी चीज़ें फैलाई जाती हैं, जहाँ बहुत सारी सही मालूमात, मुफीद मालूमात मुंतकिल की जाती हैं, हासिल की जाती हैं, एक दूसरे को बाखबर रखा जाता है, वहीं लोगों की किरदार कुशी भी होती है। बदनाम करने के लिए भी बड़े आसानी से इस प्लेटफॉर्म को इस्तेमाल किया जाता है। किसी के बारे में कोई चीज़ भी अगर आपको लगातार डालनी है, उसे मुत्तहम करना है, उस पर इल्ज़ाम देना है, तो बड़ा आसान प्लेटफॉर्म है। इस वजह से कि आपने अगर इस प्लेटफॉर्म पे चीज़ों को डाला है, लोग अपनी जगह बड़े मुतमईन होकर सुनेंगे और यकीन करेंगे कि आपने तो बड़ी तहकीक के बाद इसे डाला होगा, आपने बहुत गौर व फिक्र किया होगा, मालूमात इकट्ठा की होंगी, क्योंकि आप सोशल मीडिया पर हैं, आप सोशल मीडिया पर गुफ्तगू कर सकते हैं, तो आप एक जिम्मेदार इंसान हैं। लेकिन याद रखिए, अल्लाह सुब्हानहू तआला ने इस दुनिया को आजमाइश की दुनिया बनाया है। इसमें ज़्यादातर चीज़ें दो धारी हैं, उसका मुफीद पहलू भी है और नुकसानदेह पहलू भी है। इसी वजह से हुकूमतों को कानून बनाने की ज़रूरत होती है और आवाम को कानून के साथ साथ अखलाकियात अपनाने की ज़रूरत होती है, और समझने की ज़रूरत होती है कि इस तरह के प्लेटफॉर्म से सही और गलत को कैसे मुंतखब करें, कैसे हम समझें कि क्या सही है क्या गलत। बुनियादी तौर पर चंद चीज़ें मैं आपके सामने रखना चाहता हूँ। पहली चीज़, सोशल मीडिया पर आने वाली तमाम मालूमात अगर वो इस अंदाज की हैं कि उसमें कुछ नसीहतें हैं, कुछ अच्छी बातें हैं, कुछ मालूमात हैं, और उसे आप सुन रहे हैं, तो इसमें आपको बहुत ज़्यादा परेशान होने की ज़रूरत नहीं, क्योंकि इसका ताल्लुक आपकी ज़ात से है, आपकी ज़ात और बोलने वाले से है। लेकिन अगर सोशल मीडिया पर कोई इशू हो, कोई टॉपिक हो, ऐसा मजमून जो मुख्तलफ़ी है, जिसके कई पहलू हैं, तो उसमें फिर आपको गौर व फिक्र की ज़रूरत है कि जो पहलू पेश किए जा रहे हैं क्या वो सही भी हैं, मुमकिन है या नहीं है, क्या जिस अंदाज में बात को कही जा रही है ये पेश भी आ सकती है या नहीं, ऐसा होना मुमकिन है कि नहीं। एक हद तक आपको गौर व फिक्र की सलाहियत का इस्तेमाल करना ज़रूरी है। अगर आप ऐसा नहीं करेंगे तो आप धोखे में रहेंगे और नुकसान उठा लेंगे। तीसरा पहलू जो, या तीसरे किस्म की चीज़ें जो सोशल मीडिया पर हैं, जिनका ताल्लुक दूसरों से होता है, एक शख्स है उसकी ज़िंदगी से होता है, एक तंजीम है उसकी हकीकत से होता है, चंद अफराद हैं उनके अकीदे वैल्यूज से होता है, किसी मजहब और किसी भी नज़रिए से होता है। अगर इस तरह की गुफ्तगू सोशल मीडिया पर है और इस तरह की कोई बहस चल रही है, तो उसमें बहुत ज़्यादा आपको मुहतात होने की ज़रूरत है, तहकीक करने की ज़रूरत है, वरना खामोशी अख्तियार करने की ज़रूरत है। उसकी वजह यह है कि सोशल मीडिया पर इस वक्त जो कुछ हालात हैं
اور اس معاملے میں کوئی تفریق نہیں ہے. بہت بڑے بڑے لوگ اور بہت ہی کمزور لوگ، سب اس میں شعوری غیر شعوری طور پر کبھی جان بوجھ کے کرتا ہے انسان اور کبھی وہ شکار ہو جاتا ہے. اسی وجہ سے سوشل میڈیا کا استعمال پہلے بھی غلط ہوا ہے، میڈیا کا استعمال پہلے بھی غلط ہوا ہے اور آج بھی غلط ہو رہا ہے. تو اگر اس طرح کا کوئی معاملہ ہے تو اس میں سوچ سمجھ کر کام کرنا ہے، کیونکہ اس میں کئی چیزیں شامل ہو جاتی ہیں. پہلی چیز، اگر وہ چیز کسی سے متعلق ہے تو کہنے والے نے تحقیق کی ہے نہیں کی ہے، اس کی بنیاد کیا ہے. یاد رکھیے، کوٹیشنز نقل کر کے، کسی کی کوئی بات کا حوالہ دے کر کے، کسی کے ویڈیو کی کوئی کلپ تیار کر کے کوئی بات مکمل نہیں کہی جا سکتی ہے جب تک کہ براہ راست اس آدمی سے واسطہ نہ ہو، یا اس آدمی تک پہنچ کر اس بات کی تحقیق نہ کی جائے، اس جگہ پر پہنچا نہ جائے، یا کم از کم آپ کے جو معتمد ہے یا جو کہنے والا ہے وہ یہ ثبوت نہ فراہم کرے، یہ دعویٰ نہ کرے کہ ہاں ہم نے اس بات کی تحقیق کی. عمومی طور پر لوگوں کی صورتحال یہ ہے کہ انہوں نے کسی ایک خبر کو دیکھا، اسے بنیاد بنایا اور اسے آگے بڑھا دیا. کچھ چیزیں انہوں نے سنی، چونکہ اس کا تعلق دوسروں سے ہے، اس کا اثر ان کے اوپر نہیں ہے، تو انہوں نے اس کو اٹھایا اور آگے بڑھا دیا. یہ سوشل میڈیا کا سب سے کمزور پہلو ہے، اور خاص طور پر اس میں ہمارے نوجوان اپنے جذبات کی بنیاد پر، اپنے انالیسز نہ کرنے کی بنیاد پر، اور اس بنیاد پر کہ ان کے اندر ایک بات کہنے کا جوش ہوتا ہے، وہ زیادہ اس کے شکار ہو رہے ہیں. اور عام لوگ اسے جب سنتے ہیں تو یہ سمجھتے ہیں کہ سوشل میڈیا، اس میں جو خبر آئی ہوئی ہے، اس میں جو بات کہی گئی ہے، اس میں جو اطلاعات فراہم کی گئی ہیں، وہ سب کی سب مصدقہ ہے، وہ سب کی سب کنفرم کرنے کے بعد کہی گئی ہیں. ایسا نہیں ہے، بالکل یہ ذہن سے نکال دیجئے. اگر سوشل میڈیا پر بولنے والا وہ کسی واقعے سے متعلق گفتگو کر رہا ہے جس میں حوالے کی ضرورت ہے تو اسے ریفرنس دے، اور ریفرنس بھی ٹو دا پوائنٹ دے. اگر اس کا تعلق کسی شخصیت سے ہے تو اس شخصیت کے بارے میں اس نے کیسے تحقیق کی ہے اس طریقہ کار کو متعین کرے. اگر اس میں کسی نظریے پر گفتگو ہے تو اس نظریے کی پوری وضاحت کرے. یاد رکھیے کتنا لمبا عرصہ گزرا ہے، جب لکھنے پڑھنے کا زمانہ آیا، کتابیں لکھی جانے لگیں تو بے تحاشا ایسی کتابیں چھاپی گئیں اور لکھی گئیں. اخبارات جب نکلنے شروع ہوئے تو بے تحاشا ایسی خبریں اس میں روز نکلیں اور آئیں جو بے بنیاد تھی. پہلے بھی ہوا، پہلے کم تھا، آج زیادہ ہو رہا ہے. پہلے یہ چیزیں کتابوں اور اخباروں میں ہوتی تھی، آج یہ سوشل میڈیا پر ہو رہی ہیں. اس لیے اس سلسلے میں ہمیں بچنے کی ضرورت ہے. تحقیق کی بنیاد کیا ہے؟ جو بات کہی گئی ہے کیسے کہی گئی ہے، اس کے ذرائع کیا ہیں، کن بنیادوں پر حاصل کیا گیا ہے، اور اس میں تحقیق کے ان بنیادوں کو اختیار کیا گیا ہے کہ نہیں جس سے کسی چیز کو مکمل طور پر تحقیق کیا جا سکتا ہے. اور اسی کے ساتھ ساتھ یہ بھی غور کرنے کی ضرورت ہے اس کا تعلق اگر کسی شخص سے ہے تو اس شخص کی اس میں کنفرمیشن ہوئی ہے کہ نہیں ہوئی ہے، وہ کیا کہنا چاہتا ہے. مثلا کسی کے عقیدے پر بات شروع ہو جاتی ہے، کسی کے اخلاقیات پر بات شروع ہو جاتی ہے، کسی کے کام پر بات شروع ہو جاتی ہے. بہت سارے ایسے میدان ہیں جن کا تعلق الگ کسی کی ذات سے ہوتا ہے. اس میں کئی برائیاں بیک وقت شامل ہوتی ہیں. چغلی، کسی کی برائی کا تذکرہ کرنا اور اس میں وہ برائی ہو بلا ضرورت، یہ چغلی کے دائرے میں آتا ہے. بہتان تراشی، اگر وہ برائی اس میں نہیں ہے اور آپ نے بلا تحقیق یہ بات کہی ہے تو آپ نے بہتان تراشی کی ہے. آپ ذرا سوچیں کتنے بڑے جرائم کے آپ مرتکب ہو رہے ہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انسان کا کسی بات کو بس صرف نقل کر دینا، سننا اور کہہ دینا، اسے ذرہ برابر غور نہ کرنا، اسے یہ نہ دیکھنا کہ یہ بات واقعتاً صحیح بھی ہے یا غلط بھی ہے، بس نقل کر دینا، یہ بات جھوٹ کو پھیلانا ہے. کفا بالمرء کذبا ان یحدث بکل ما سمع، بغیر تحقیق کے، بغیر سوچے، بغیر سمجھے کسی چیز کو پھیلانا، اور خاص طور پر جس کا تعلق کردار سے ہو، انسان سے ہو، اس کی ذات سے ہو، اس کی عزت سے ہو، اس کے نظریے سے ہو، اس کے عقیدے سے ہو، اس کے مذہب سے ہو،
اس کے دین سے ہو، ایسی چیزوں کو پھیلانا یہ بہت بڑا جرم ہے، اور سوشل میڈیا پر یہ جرم بہت سارے لوگ اس وقت کر رہے ہیں۔ اس لیے سوشل میڈیا کو سننے والوں کو خود اپنا وصول بنانا ہوگا، اپنی اخلاقیات مرتب کرنی ہوگی، اور یہ پابند کرنا ہوگا تاکہ ایسے لوگ جو غلط باتوں کو پھیلاتے ہیں ان پر لگام لگ سکے اور ان کی چیزیں رک سکیں۔ لرن آن لائن کی جانب سے آپ سے بس اتنی التجا ہے کہ ہمارے اس پروگرام کو لائک، شیئر اور سبسکرائب ضرور کریں، ساتھ ہی بیل آئیکن دبانا نہ بھولیں، جس سے ہماری ہر ویڈیو آپ تک اپلوڈ ہونے کے ساتھ ہی پہنچ سکے۔ شکریہ۔